ٽنڊو محمد خان جي طرفان سنڌي ٻولي جي سينيئر شاعر سومار سنگم جي شعري مجموعي دل جي ڪربلا جي مهورتي تقريب سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان جي طرفان ٿي رهي آهي ۽ اڄ سمورا شاعر اديب دانشور مختلف شهرن کان نه رڳو ٽنڊو محمد خان پر ماتلي بدين ۽ آس پاس جي علائقن کان سڀ ڪئي آيا آهن ۽ اهي اڄوڪي هن تقريب ۾ سومار سنگم جي شاعري جي حوالي سان ان جي فن ۽ فڪر جي حوالي سان پنهنجا ويچار ونڊي رهيا آهن ۽ آئون سمجهان ٿو هن قسم جون تقريبون نه رڳو سنڌي ادبي سنگت جي روايت رهي آهي پر ان سان گڏو گڏ اسانجا هي جيڪي شاعر اديب دانشور جيڪو به ڪلاس آهي اهو هن قسم جي تقريبن مان هڪڙو ڀرپور اتساهه حاصل ڪري ٿو انهن جي هڪڙي ڀرپور حوصلا افزائي ٿئي ٿي ڀرپور همت افزائي ٿئي ٿي سوني لاڙي کي نه رڳو هٿي وٺرائڻ جي حوالي سان پر پنهنجي ٻولي، علم ۽ ادب جي خدمت جي حوالي سان سنڌي ادبي سنگت هميشه ڪوشان رهي آهي. هن قسم جا ميڙاڪا، هن قسم جون محفلون سنڌ جي سموري ادبي ماحول ۾ هڪڙو متحرڪ ڪردار ادا ڪنديون رهيون آهن ۽ اسان سمجهون ٿا ته سنڌي ادبي سنگت انهي متحرڪ ڪردار ادا ڪرڻ واري صف ۾ سڀني کان اڳيان اڳيان بيٺل آهي.